التماس دعا برائے حجت خدائی امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ بسم الله الرحمن الرحيم۔ يا صاحب الزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك السيدة فاطمة الزهراء۔ بسم الله الرحمن الرحيم۔ يا كاشف الكرب عن باجل الحسين عليه السلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام۔ يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله۔ اللہ عبادت قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما۔ سارے دن دعاواں منگیندیاں رہیاں، ہݨ اختتامی دعا ہے۔ میں سارے واسطے دو لفظ دعا کراں، اوندے بعد میں ڈیوٹی شروع کراں۔ جتنیاں نیک دعائیں مالک پوریاں فرما۔ تھک ڳئے ہو میرے خیال۔ دعا آمین دی محتاج ہو۔ کیا خیال؟ تساں آمین آکھݨے تے میں منگݨی۔ میں تہاݙے واسطے دعا کیتی ہے، مالک حاضری قبول فرمائے، نیک ارادے پورے فرمائے، بچیاں دی عمر دراز ہووے، پردے سلامت ہووے، غم حسین نصیب ہووے، دنیاوی غماں توں مالک محفوظ رکھے، سیدہ دا صدقہ مالک اجر کثیر عطا فرمائے۔ سارے آمین آکھو، بانیان کوں مالک ڈھیر رزق عطا فرمائے۔ بانیان دے مرحومین دے صغیرہ و کبیرہ گناہ۔ عزاداری دی، عزاداراں دی مالک محافظت فرمائے۔ بی بی the عزت دا صدقہ لکھاں دی ہک دعا ہے، وارث دا ظہور ہووے۔ مالک زیارت دے قابل بݨاوے۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو سارے۔ چلو ٹھیک۔ توجہ ہے جناب؟ بغیر کسے انتظار دے جی ڈیوٹی میں شروع کر ݙتی جی۔ نام علی ہے، لقب رضا ہے۔ میں تہاݙے چہرے کوں ݙیکھ کے پڑھنے جی۔ میں وت یاد ہے، نام علی ہے، لقب رضا ہے۔ اے لقب وی خدا دی طرفوں ہے، ناں وی خود خدا رکھے۔ اے جملے میں جناب دے گوش گزار کر چکا ہوساں، پھر وی دہرا چھوڑاں۔ میرے آقا دا فرمان ہے کہ اپݨے بچیاں دا ناں خود والدین رکھن، تریجھا بندہ ناں نہیں رکھ سکدا۔ ٻیا کوئی مشورہ ݙے سکدا ہے، ناں نہیں رکھ سکدا۔ کوئی ٻیا رشتہ دار جیڑھا وی ہے، او مشورہ ݙے سکدا ہے، میرا دل ہے، اے ناں مینوں پسند ہے، اگر تہانوں ہے تاں رکھ چھوڑو، ورنہ خود والدین رکھن۔ اور ہمیشہ اڳوں میرا مولا پئے فرمیندے نے، اپݨے ٻالاں دے ناں سوہݨے رکھے کرو۔ اڳوں میرا آقا فرمیندے نے، سوہݨا ہوندا ہی اوہ ہے جیڑھا 14 نال ملا کے رکھو۔ توجہ ہے بابا؟ اڳوں ٻئی ڳل سمجھائی سی، جیڑھے میرے مولا نے آرڈر ݙتے۔ توجہ بھائی، بچیاں دے ناں سوہݨے رکھو۔ سائیں فرمیندے، وت سوہݨے اوہے ہوندے جیڑھے 14 نال ملا کے رکھو۔ سݨدے پئے ہو تاں میں پڑھدا کھڑا۔ اڳلا جملہ، میرا مولا فرمیندے جو ناں ساݙے نال ملا کے رکھدا ہے نا، تاں وت ساݙے ہی احترام نال کر۔ کتنے پرسنٹ لوگ ہیں جنہاں کوں تمیز ہی کونی؟ کتنے پرسنٹ لوگ ہیں جنہاں کوں شعور ہی کونی؟ تو سمجھ نہیں آندی پہلے۔ آہدے بھئی اگر کوئی، جیویں آہدے نا بھئی داد ݙیوݨ واسطے تے میثم تمار کوں زبان ادھاری چا گھن، ایویں کہیں مومن کول ادھارا مشورہ چا گھدا۔ اے جیڑھی چیز نیٹ تے ݙیوݨی ہے، او تاں چلو ݙیو۔ ہک ذاکر بھلدا ہے جناب، کروڑاں بندے شیئر کریندے۔ ایندے وچ کیڑھا دین دا فائدہ، میکوں ݙسو جی؟ او یار، کوئی دین کوں تھمبا ݙتا ہوئے تاں میکوں ݙسو۔ میݙا موبائل خراب ہے، میݙے خیال کوں 15 ݙیہاڑے میں فاتحے تے ڳیا تاں گلن خیل تے میں بھلا آیا۔ او اتنے ݙیہاڑاں بعد جو میں ولا اڄ آن کیتے جی، او پتہ نہیں کتنے جناب او کلپ ہوندے ہن۔ اتنے نہ کوئی حدیث ہے، نہ کوئی فرمان ہے، نہ کوئی کش ہے۔ ذاکر بھل ڳئے، لکھاں بندے شیئر کیتے۔ کیڑھے؟ ایندا کیڑھا فائدہ ہے؟ کوئی دین دا فائدہ ہے؟ ایندے چ کوئی عزاداری دا فائدہ ہے؟ یا ایندے چ کوئی تیکوں پیسے ملن تاں ݙسا۔ خدا دے بندے ہو، کم از کم اگر کوئی موبائل ہیوی تے تیکوں ݙا ہی آندی ہے چلاوݨ دی، تاں سویرے نال اٹھی کے کوئی آقا دا فرمان بھیج ݙتا کر۔ ہݨ انج معلوم تھیندا کہ میں کوئی برخلاف ڳالھ کردا۔ معلوم تھیندا میں لڑ ڳیا تہاݙے نال۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، تساں میکوں جواب ݙیو، ایندے فائدہ کیڑھا ہے؟ نقصان۔ اچھا، اس توں بعد بدتمیزی دی اے حد ہے جناب، لوگاں دے عیب پیش کر ݙیندے۔ ایں عیب دے وچ کیڑھا فائدہ ہے؟ سب دین دا فائدہ ہے، شریعت دا فائدہ ہے، کوئی تیݙا فائدہ ہے، کوئی خاندان دا فائدہ ہے، کیندا فائدہ ہے؟ تساں کرݨی اوں ہے جیویں اڳے کریندے ودے۔ نبی تھک پئے، ذاکر کیڑھی شے؟ لیکن اے ڳالھ میں آکھݨا چاہندا ہاں، کم از کم، کم از کم اے جیڑھے کوئی 4 ٹکے لڳدن تیݙے، انہاں دے حساب ݙیوݨا پوسی۔ وت اڳوں مومن دی توہین واسطے کرا لیسو۔ اگر پہلے تاں شعور والے بندے ایویں کریندے نہیں۔ اے جتنے بے شعورے ہوندے اوہے کریندے۔ خام خام شیئر کیتی پئی۔ جیں چیز دا کوئی فائدہ نہیں، خوش ہے۔ جیں بندے دی دید میݙے پاسے توجہ ہے۔ میں وت تیݙی منت پیا کرینا بھئی اگر تیݙے کول موبائل ہے تاں کم از کم صبح اٹھی کے اپݨا ورد بݨا گھن۔ صبح اٹھی کے کوئی نہ کوئی آقا دا فرمان۔ بھائی کوں مالک حیاتی عطا فرمائے۔ میݙے ݙو بھائی حکم ݙیندے پئن، مالک انہاں کوں پتر عطا فرمائے۔ ناراض میݙے کولوں پکے تھی ڳئے ہو؟ تھی ڳئے ہو تو کوئی مسئلہ ہی نہیں۔ میں مطمئن ہاں جو میں آکھی کھڑا، میں بالکل ٹھیک آکھی کھڑا۔ اوندا اے مطلب نہیں کہ تساں لطیفہ سݨو تو میں لطیفے تے شروع ہو ڳیا۔ تے ہوندا ہی نہیں، لطیفہ پڑھو تے مجمع چھت نال۔ ایں نہیں ہوندا۔ ڈیوٹی جیڑھی کرݨی ہے، او اوویں کرݨی ہے جیویں کریندے۔ توجہ ہے؟ ڳالھ بھل ڳئی، میں کولوں توں وی بھل ڳئی ہوسی۔ نہ کان رکھے۔ معلوم تھیندا ݙو بندے سݨدے ٻیٹھے، نہ اڳے کوئی۔ والدین رکھے۔ ٹھیک ہے، 14 نال ناں ملا کے رکھدے تاں توں کوئی احترام نال سݙا کر، ناں وڳاڑ کے نہ سݙا کر۔ او جتھوں میکوں مرتضیٰ بھائی غصہ لڳے اس چیز دا، بھئی ہک کلپ ایہو جیہاں ہے، میں ہݨ میں ݙٹھا ہے، جیندے وچ آقا دی توہین ہے۔ او بندے وت وی شیئر کرن۔ شعور ہی کوئی نہیں بھئی کوئی شیئر کرنا یا نہیں کرنا، ایکوں تاں ڈیلیٹ کرنا چاہیے۔ او خدا دے بندے ہو، میں ہتھ ٻنھ کے پیا آہداں، کجھ سوچو۔ احترام نال ناں سݙ، غلام حسین ناں رکھے تاں سدھا سݙ، غلام رضا ناں رکھے تاں سدھا سݙ، علی عباس ناں رکھے تاں سدھا سݙ۔ توجہ ہے یا نہیں؟ چلو، جیڑھے بندے میݙی ڳالھ سݨدے پئے ہو، میں ݙسیندا پیاں، میݙے مولا دا نام علی ہے۔ علی، ناں علی، اے وی خود خدا رکھا ہے۔ تے رضا لقب وی خود خدا ݙتا۔ ہک بندے میݙے مولا کول پچھیا، توجہ بھائی، میں مجلس شروع کر ݙتی، اوکھے ڳالھ ہی مک ڳئی ہے۔ او تساں اپݨی مرضی کرݨی ہے، ہݨ تہاݙی مرضی تے پڑھدا پیا۔ تے بلکہ تہاݙی مرضی نہیں پڑھݨی، ایہو کجھ ہے تے جیڑھی ڈیوٹی ہے میں شروع کر ݙتی ہے۔ لیکن اے ڳلاں کوشش کریندے بندہ بھئی کجھ نہ کجھ تہاݙے گوش گزار کرے۔ کرو تاں تاں وی ناراض ہی، نہ کرو تاں وی ناراض۔ توجہ ہے؟ ہک بندے میݙے مولا کول پچھیا، سا سݨے سئیں، اے جیڑھا لقب ہے رضا علیہ السلام، اے مامون دی طرفوں ملے؟ سݨدے پئے جو نہیں؟ پہلے مولا فرمایا نہیں۔ مامون دی تاں اسے سݨے بھئی او راضی تھی ہے تے ولی عہدی چا ݙتی تے وت تہاکوں لقب رضا مل ڳیا۔ میݙا مولا فرمیندے نہیں، جئیں بندے دی دید میݙے پاسے، میݙے آقا نے فرمایا، میݙی ڳل یاد رکھے، جیندے تے خدا ہی راضی ہووے تے مصطفیٰ ہی راضی ہووے، اوکوں رضا آہدے۔ مہربانی جی۔ مہربانی۔ یا علی، میں آہدے جو بندہ آہدے، ممبر ہی چھوڑ ݙے۔ ختم قرآن ہے، تے میں تساں سوہݨا کر کے تے یا علی آکھو چا۔ یا علی۔ توجہ ہے؟ بھائی جان، اکھ میݙے پاسے۔ جیندے تے خدا راضی، مصطفیٰ راضی، اوکوں رضا۔ میݙے مولا فرمایا، جیڑھا لقب خود خدا ݙتا ہے، کہیں عام بندے نال اوکوں نہ ملا، اے میکوں کہیں نہیں ݙتا۔ جئیں بندے دی دید میݙے پاسے، سر چا کے ݙیکھے، میں جملہ پڑھیا۔ لفظ رضا، جیویں کوئی بندہ چاہندے کہ میں خدا دے 1000 ناں کٹھے چاواں، تے او ہکو ناں چا چاوے تے او 1000 کٹھا چویج ویندے۔ او ہکو ناں ہے، اوہو بندہ آکھے چا تاں اوندے وچ غفار ہی آ ویندا ہے، رحیم ہی آ ویندا ہے، کریم ہی آ ویندا ہے، قہار ہی آ ویندا ہے، رزاق ہی آ ویندا ہے، مالک ہی آ ویندا ہے، خالق ہی آ ویندا ہے، پالک ہی آ ویندا ہے۔ او ہکو ناں چاؤ تاں سارے، او کیڑھا ہے؟ اللہ۔ اے لفظ اللہ چا آکھو تاں اللہ دا 1000 ناں گھن گھدا ہے۔ ایں واسطے تہاکوں پتہ ہے جیڑھا دعا منگݨ واسطے آہدے، یا اللہ، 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 یا اللہ۔ اے 11 دفعہ آکھ کے تے دعا منگو چا، ہو ہی نہیں سڳدا جو قبول نہ تھیوے۔ ایں ناں دے وچ 1000 ناں ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے تے جیڑھا سرکار رضا دا لقب ہے، رضا، ایندے وچ وی اللہ دا 1000 ناں چھپا ہوئے۔ جیڑھا بندہ ہک دفعہ آکھے چا رضا علیہ السلام، او ایویں چا سمجھے میں اللہ دا 1000 ناں چا گھدا۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ ہݨ جیڑھے بندے سوچݨ پئے ڳئے ہو، اے اللہ دے ناواں دے وچوں ناں ہن میݙے 14 دے۔ بولو، ایویں ہے نا؟ کلنا محمد ہے، اے سارے محمد ہیں۔ پہلا محمد ہے، آخری محمد ہے۔ بولو، ایویں ہے، انہاں دے قول وچ کوئی فرق نہیں، انہاں دے فعل وچ کوئی فرق نہیں۔ جیڑھا فرمان پہلے دا ہے، او آخری دا ہے، جیڑھا آخری دا ہے، او پہلے دا ہے۔ ایویں ہے، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے۔ چلو میں مزید جناب کوں نہ تھکاواں۔ اے صرف مجلساں تساں نہیں کریندے، میݙے آقا رضا علیہ السلام بڑیاں مجلساں کرے۔ اور جیڑھا میݙے مولا رضا علیہ السلام مجلساں کرائیے، شاعر وی ہئی، ذاکر وی ہئی، دیبل خزائی۔ جیڑھے پچھاں دے ٻیٹھے کوئی نہیں سݨدے۔ دیبل خزائی، ایندے کول ڈھیر مجلساں پڑھیاں۔ ذاکر دا کتنا احترام ہے۔ عزادار دا اتنا مقام ہے، تیݙے در تے کھڑ کے مولا سجاد شکریہ ادا کراں۔ سݨی کونی توں؟ یا تیݙے واسطے اے ڳالھ ہی کونی؟ بھئی امام اتھاں کھڑ کے تیݙا استقبال کرن، توں نندر وچ نہیں کرنا۔ بھئی ایں توں وݙا درجہ کیا ہے؟ سر ہلا تھوڑا جیہا، پتہ تاں لڳے میکوں جاڳدے ٻیٹھے ہو۔ بھئی دروازے تے کھڑ کے مولا، انہاں پردہ داراں دا حسین دی میں شکریہ ادا۔ صرف تیݙا درجہ ہے، ہر کہیں دا درجہ ہے، ہر کہیں دا احترام کیتا کر۔ اتھے میں فرمان سݨا چکا، میں عرض کرنا چاہنا، میݙے مولا کول پچھا ڳیا، مولا، سرکار فرمائے، توں چاہندے جو میکوں زمانہ بسم اللہ آکھے، ہر کہیں کوں بسم اللہ آکھ، تیکوں ہر کوئی نہ آکھے، میکوں امام ہی نہ آکھے۔ دیبل خزائی آہدے، میں جتنیاں مجلساں پڑھیاں، مولا ݙیہدے ہن۔ ایویں رضا علیہ السلام کرسی توں اٹھی پوندے۔ وت میݙے ٹر پوندے۔ صرف ٹردے نہ نہیں، ٻئی ودے۔ ٻئی ودھا کے تے میکوں آہدے نا، میݙی ݙاݙی بتول دا مددگار ہا۔ میں بھلا نہ کھڑا، میں تہاݙے چہرے نوں کھڑا۔ اے بھائی دا کم ہے ویڈیو والا دا، جیڑھا کیمرہ چائی ویندے۔ تساں اوکوں ݙیہدے پئے ہو۔ تو سݨدے پئے ہو یا نہیں؟ دیبل خزائی نے ہک قصیدہ لکھا ہے۔ قصیدہ جیڑھا لکھا ہے، او قصیدہ اوں پڑھے چار جھائیں تے۔ میں مختصر کر کے سݨا کے جناب دی زحمت ہوں۔ سݨا ݙیواں؟ جلدی جلدی سݨاواں تاں تساں جلدی سݨو۔ ٹھیک ہے؟ ایں جݙاں کجھ قصیدے، شعر ایہو جہے ہوندے، مطلب لکھ کے آہدے یار بڑا لکھا ڳیا۔ ایویں ہوندا سر۔ اے جیڑھے لکھ ٻیٹھے تاں لکھ کے کاپی بند تے کیتی، آہدے ٻہوں سوہݨا لکھا می، ایݙا سوہݨا لکھا می جو پہلے پہلے مولا رضا کوں سݨیساں، اتنے تک ٻیا کہیں کوں سݨیندے ہی نہ۔ سوچ گھنو، الاوݨے تاں سوچ گھنو، نہیں الاوݨا تاں چپ رہو۔ جیڑھے بندے میری ڳل سݨدے پئے ہو، اے ہو ہی نہیں سڳدا جو تیکوں سمجھ نہ آوے۔ توں ہیں مولا دے منݨ والا، تیکوں پتہ ہے جو مجلس کہیں دی ہے۔ توجہ ہے یا نہیں؟ کاپی بند کر کے ٹر۔ صلوات پڑھو تو۔ آؤ، آؤ، آؤ۔ ہاں، ہاں، آمین کیوں؟ مولا ذات بلند تر صلوات۔ امام رضا دی ذات بلند تر صلوات۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ جلووں کا حجاب ہے نور کی چادر زہرا۔ آ ونڄو بابا، اڳے، اڳے آؤ۔ جلووں کا حجاب ہے نور کی چادر زہرا، معراج ہے منظر پس منظر زہرا۔ معراج ہے منظر پس منظر زہرا۔ ایک وقت میں 40 جگہ پر موجود تھے علی، موجود ہے ہر فرش عزا پر زہرا۔ بی بی ذات بلند تر صلوات۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توجہ ہے؟ توجہ صرف اتنی ہونی چاہیے کہ تہاݙی اکھ میݙے ہووے بس۔ ایں توں علاوہ تیرا اپݨا موڈ۔ لکھس قصیدہ، کیا آکھس؟ پہلے پہلے کیا کجھ سݨائے سی؟ وت ایک قصیدہ لکھا ہویا چا کے ٹر پیا۔ جتھاں سرکار تشریف فرما ہن پہنچ ڳیا۔ مولا میں قصیدہ لکھا ہے۔ سائیں فرمائے سݨا۔ اس قصیدہ سݨائے۔ ہݨ ذاکر قصیدہ پڑھے تے تساں داد ݙیو تے بندے سارے اٹھی کھڑو تے ذاکر تے گھر تک مطمئن ویندے۔ تے نال تھوڑا جیہا انعام چا ݙیو تے وت کم او توں ٹپ ڳیو۔ تساں اکی چپ چا کرو، تساں میکوں ݙساؤ جو قصیدہ پڑھݨ والا پڑھدے پئے ہووے تے اوکوں مولا رضا آکھے واہ۔ او کتنا مطمئن تھی ہوسی۔ کتاب والے لکھدے جیڑھا قصیدہ بھائی جان، او پڑھ کھڑا نا قصیدہ۔ توجہ بھائی، قصیدہ پڑھ کھڑا۔ مولا میں ٹھیک لکھیا ہے۔ ہݨ مہر لواݨی ہے نا۔ میں ٹھیک لکھیا ہے؟ مولا فرمایا، کوئی چھڑا ٹھیک لکھیا ہے؟ ایندے ݙو مصرعے میں چا لکھداں، اے تیݙا تے میݙا بھائیوالہ تھی۔ ادھا تیݙا قصیدہ ہوسی، ادھا میݙا۔ اے قصیدہ پڑھی دا۔ ہݨ پڑھݨ دے بعد ہوندی ہے نیاز۔ جی، جئیں بندے دید میݙے بندے۔ نیاز سرکار فرمائے ݙیواں۔ میݙے مولا نے کو ݙتی نیاز۔ نیاز کوئی فکس نہیں ہوندی۔ جیڑھی فکس نہ ہووے، اوہ کوں نیاز ہے۔ ہک چیز دی ہک اے بھئی اتنے اتنے ہن پیسے، بس اوہے۔ میݙا لکھا ہے چاچا، پڑھو نہیں، سݨو۔ نیاز ہوندی، میں لفظ نہیں بݨدے پئے، میں کیڑھے آکھاں؟ بھئی اتنے ہن، بس اتنے ہوون، ایں نہیں۔ امام حسین دی نیاز جتنی ݙیو تھوڑی۔ کئی کئی بندے فون کریندے نا، آہدن سائیں اساں فیس تاں نہیں ݙے سڳدے تے نیاز بس ݙیسوں۔ میں آکھیا خدا دا بندہ، توں سمجھدے بھئی ڈھیر جیڑھے پیسے ہون فیس ہوندی ہے تے جیڑھی تھوڑی ہووے نیاز ہوندی ہے، جیڑھی زیادہ ہوندی ہے اوکوں نیاز سݙن۔ اوہی نیاز ہوندی ہے۔ میݙے مولا سرکار نے کوئی نیاز ݙساواں کتنی ݙتی؟ جیڑھے اوکھے ٻیٹھے انہاں واسطے عرض پئے۔ میݙے مولا نے کوئی نیاز ݙتی 1000 دینار۔ نہیں، ہݨ 1000 دی تشریح کراں۔ قبلہ جعفر زمان اپݨی کتاب وچ لکھے، اشرفی چاندی دی ہوندی ہے، دینار سونے دا ہوندا ہے۔ اے جیڑھا 1 دینار ہوندے، او 1 تولے دا ہوندا۔ سوچݨ پئے ڳئے ہوندے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، ہک قصیدے دی نیاز 1000 تولہ سونا ملے۔ وت اڳوں کیا آکھے؟ اڳوں دیبل خزائی کیا آکھے، چاچا سائیں؟ دیبل خزائی آکھے، میں نہ گھندا۔ مولا فرمائے، تھوڑے تاں ٻئے ݙیواں۔ اوں آکھیا، نہیں سئیں، تھوڑے دی ڳالھ کوئی نہیں۔ بس اے دینار رکھو چا، تے ایں قصیدے دی نیاز اے ہے جو اپݨے لباس وچوں کجھ عطا چا کرو۔ کتاب لکھدے، میݙے آقا نے اپݨا قمیض عطا کیتا۔ مولوی فرمائے ٹولے، اے پڑھیس پہلی دفعہ قصیدہ۔ ہݨ میں ایویں شارٹ کر کے پڑھدا پیا۔ ݙوجھی دفعہ پڑھیس ڈاکواں دے سامݨے۔ اتھوں ولا آندا ہئی، اڳوں ڈاکو پئے ڳئے، بلکہ پورے قافلے دی شکل، قافلہ لٹیج ڳیا۔ ہک ڈاکو اچی جاہ تے چڑھ کے تے اے دیبل خزاعی دا کوئی شعر پڑھدا ویٹھا۔ دیبل خزاعی اڳاں ودھا تے آکھیس، پتہ ہیوی اے شعر کیندا ہے؟ میں آکھیا، میکوں تاں نہیں پتہ، میں دیبل خزاعی دا ہے۔ میں آکھیا، تیں ݙٹھا ہوئے؟ میں آکھیا، نہیں، ݙٹھا ہوئے تاں کوئی نہیں۔ میں آکھیا، میں او ہاں۔ اوں آکھیا، جے اگر توں او ہیں، ڈاکو آہدا، میں ہتھ ٻنھینداں، جتنا میں مال لٹی کھڑاں، سارا کل معافی وی منگداں، انہاں کوں ولا وی ݙینداں۔ اتھائیں اچی جاہ تے کھڑ کے او قصیدہ تاں سݨا چا۔ جے بندے دی نگاہ میں رہو، چلو ٹھیک ہے۔ ݙوجھی دفعہ اتھاں پڑھیس، تریجھی دفعہ پڑھیس قم وچ۔ کتاب لکھدا، قم دے ٻاہروں جیویں اڳے رواج ہوندا ہئی، اڳے ایں تاں کوئی نہیں ہوندا، ذاکر گزردے پوندے، مجلس تھی ویندی ہے۔ گزردا پیا قم دے ٻاہروں، تاں پتہ لڳا بھئی دیبل خزاعی گزردا پیا، انہاں کوں مجلس پڑھ ݙے۔ مجلس پڑھدی جاتے، او ذکر کر کھڑا ہوسی نا۔ اے جیویں ذاکر آہدے کھڑے ہوندے نے بھئی میکوں فلانی جاہ تے انعام ملا تے ایں ملا تے اتنا ملا۔ تے او ذکر کر کھڑے جو میکوں سرکار دا چولا۔ وچ بندے آکھے، کتھے؟ اوں آکھیا، میݙے کول ہے۔ اوں نال والے دے کن اچ آکھیا، قم اچوں نکلسی تے ایندے کول نہ ہوسی۔ چھڑا ایندا امام تاں نہیں، ساݙے ہی۔ بھئی مجلس مکائی تے قم دے ٻاہروں نکلا تے انہاں چولا کھس گھدا۔ کوشش بڑی کیتی، بندے ڈھیر سارے ہن، انہاں چولا کھس کے تے انہاں دے ٹکڑے چا کیتے۔ اے اتنا اتنا۔ جی جی۔ ہر کوئی چمدا تے ویندا، دیبل خزاعی کھڑے، اوں آکھیا، میکوں ہک ٹکڑا تے ݙیو چا۔ ہک ٹکڑا مل ڳیا، ٻاہر چا کے ٹکڑا۔ توجہ ہے یا نہیں؟ ترے دفعہ۔ اے جݙاں اس سفر توں واپس ولا، کتاب والا لکھدے، گھر پہنچے تاں ایندے گھر ڈاکو پئے ڳئے ہن۔ کوئی شے نہیں بچی۔ ایندی ہک کنیز ہئی، جیندیاں اکھاں ٹھیک کوئی نہ۔ کنیز کول پچھیس، لٹݨ والے کون ہن؟ اس آکھیا، میݙیاں اکھاں ہوون تاں ݙساؤ۔ کنیز دو ݙیکھ کے آہدے، میں تیݙا علاج بڑا کیتے، تیݙیاں اکھاں ٹھیک نہیں ہوئیاں۔ ہر حکیم آکھے لا علاج ہے۔ لیکن ہݨ میں ݙیہداں جو تیݙیاں اکھاں ٹھیک کیویں نہیں تھیندیاں۔ او جیڑھا قمیض دا ٹکڑا ہئی اکھاں تے پھیر کے آہدے، ݙسا اکھاں ٹھیک ہن یا نہیں؟ مہربانی ہے۔ انتظار ختم ہوئی۔ جس بندے دی نگاہ میرے پاس۔ کجھ ݙیہاڑاں توں بعد ایندا انتقال ہویا۔ دیبل خزاعی دنیا توں چلا ڳیا۔ مرݨ دے بعد جتنے ورثا ہوندے ہن، انہاں دی کوشش ہوندی ہے ساکوں خواب وچ ملے۔ بولو۔ جیڑھے جیندے ہتھ ہی نہیں ݙیندے، مرݨ دے بعد آہدے میں خواب وچ ملے۔ بہرحال، پتر دی کوشش، میرے بیٹے دا ناں ہے علی۔ پتر دی کوشش ہے میکوں بابا خواب وچ ملے۔ کجھ عرصے بعد خواب وچ، اکھ چا کے مینوں ݙیکھے۔ ایندا بیٹا آہدا، میں ݙٹھے میرے بابے دا ایݙا سوہݨا لباس میں کݙاں ݙٹھا ہی نہیں۔ خواب دی حالت وچ میں پچھیا، میں آکھیا، بابا جان، ایݙا سوہݨا لباس، ایݙا سوہݨا کتھوں گھدا ای؟ اس آکھیا، بیٹا، تساں تاں میکوں قبر وچ دفن کر کے چلے ڳئے۔ میرے ݙیکھے بھائی، قبر وچ دفن کر کے تساں تاں چلے ڳئے ہو، بس تساں ڳئے ہو تے اوں ویلے حسین دا نانا آ ڳیا ہے۔ میکوں آکھیس، اے قصیدہ میݙے بیٹے رضا کوں سݨائیں تاں اوں ہک چولا ݙتے، اگر قبر وچ میکوں سݨاویں تاں اپݨا پورا لباس عطا کرینداں۔ کلنا محمد۔ مامون زہری سڄݨ ہئی، وچوں دشمن ہئی۔ پتہ نہیں میرے مولا دے طرح طرح دے امتحان کیتے۔ حجت خدا دا امتحان ہوندا ہی کوئی نہیں۔ توجہ ہے یا نہیں؟ حاضر تھی وہ یار۔ تھوڑی توجہ کرو تو میں چار لفظ آکھاں، انتظار مکیندا پیا۔ میرے مولا تے چلو آخری لفظ آکھ ݙینا۔ میرے مولا دے سامݨے مامون دی کچہری چ ست وال گھن آئے۔ ماموں آہدے، اے محمد مصطفیٰ دے۔ توجہ۔ سرکار نے ݙٹھا، میرا مولا فرمائے، اے ترے نہیں، اے چار ہن۔ میں آکھیا، جی، تہاکوں کیویں پتہ؟ سرکار فرمائے، انہاں کوں اڳ منگا تے جیڑھے ترے وال ہن سٹ، اے سڑ ویسن۔ اے جیڑھے چار وال ہن، اڳ دے قریب گھن ویسیں تاں اڳ بجھ ویسی۔ جیڑھا نندر ہے، او نندر کرے، جیڑھا نہیں ہلا سڳدا، اپݨے تے جبر نہ کرے۔ میرا مولا فرمیندے، جے اڄے تیکوں یقین نہ آوے، میرا مولا پئے فرمیندے، انہاں والاں دی وی خوشبو گھن تے میݙے والاں دی خوشبو گھن۔ اگر ہک ہووے تاں میرے نانے دے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جتنی عزت ساݙے 14 دی ہے، کائنات اچ کہیں دی نہیں۔ اے دنیا دیاں باطل چھڑیاں جو فلاں چنگا نہیں تے فلاں چنگا نہیں۔ میں تے انہاں چیزاں دا مریض ہاں۔ دنیا چنگے دی لڳدی کجھ نہیں۔ کتھائیں کوئی چنگا آ ونڄے، سارے اوندے دشمن بݨ ونڄے۔ توجہ ہے؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ 14 توں چنگا کون ہے کائنات دی؟ اگر اے دنیا چنگے دے حق اچ ہووے ہا تاں میݙے 14 روندے نہ ٹرن۔ جیڑھے واسطے ٹر کے آئے ہو، اتنا زیادہ مجمع، اتنا زیادہ رش، بزرگ، نوجوان، بلکہ اس ٹائم تک پردہ دار وی ٻہوں زیادہ تعداد وچ تشریف فرما ہن، تے او ایویں نہیں۔ جنازے بھاویں جتنے لیٹ ہووے، بندے ٻیٹھے رہندے۔ جنہاں بندہ ہے کیتی، او بندہ میرے ݙیکھ چن، چن میرے ݙیکھ، جی۔ اگر مصائب سݨاں تاں میں مصائب سݨاں۔ فضائل میں ایں واسطے چھوڑا بھئی تہاݙا ذہن نہیں فضائل والے۔ میں ہݨ ݙکھ شروع کر ݙتے۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ اے اٹھواں امام او امام ہے جیڑھا گھروں ٹرے تے رونا ہے۔ سرپرستی نے میرے مولا کوں نال لا کے ٹرن، جیویں میرا مولا حسین مدینے چ روندے ٹرن نا بھائی، میرے مولا رضا ہی روندے ٹرے۔ جیویں میرے مولا ودے کیتے، میرے مولا رضا وی ودے کیتے۔ میکوں مولا دی قسم ہے، ہک ہک بھیݨ دا سر چمدے ہن۔ ماتمی عزادارو، تے جݙاں شہر دے ٻاہر آ کھڑن نا، ایویں شہر کوں ݙیکھ کے وت روندے ہن۔ بندہ آکھے، سئیں ماموں تہاکوں ولی عہد پیا بݨیندے، تساں روندے ہو۔ میرا مولا فرمیندے، میکوں ایں ولی عہدی دے وچ اپݨی شہادت نظر پئی آندی ہے۔ میں صدقے تھیواں، پورا سفر میں نہ پڑھدا، میرا مولا ڳئے، ایں دھوکہ ݙے کے مولا کوں ولی عہد بݨایا۔ میݙے مولا دے ناں the currency رائج کیتی، ہر حوالے نال مطمئن کیتا میݙے آلے۔ مطمئن دنیا داری دے حوالے نال۔ امام کوں تاں پتہ ہی جو میݙے نال کیا کرݨا چاہندے۔ ماتمی عزادارو، چلو میں مزید چار لفظ چھوڑ ݙینا تے بالکل اتھوں ویݨ دے قریب آ وینا۔ اے دیبل خضری دا جیڑھا میں تہاکوں ذکر کیتا تھوڑے لفظاں دے وچ، جیندے کول مولا ڈھیر مجلساں پڑھائیاں۔ دیبل آہدے میں ہک مجلس پڑھی مولا دی، تے میکوں مولا، حویلی دے وچ ٻیٹھے ہن، تے مولا آئن، میکوں ڳل لایا نے، ڳل لا کے تے میݙے آقا میکوں فرمائے، دیبل، مجلس the time تھی ڳئے، مجلس پڑھو۔ مولا کتھاں ٻہواں؟ سئیں فرمائے، ممبر تے ٻہہ۔ مولا میں ممبر تے ٻہواں تے تساں؟ میرا مولا فرمایا، میں مٹی تے ٻہساں۔ شالا دنیاوی غم اچ کݙاہیں ہے نہ کرے۔ مولا تساں مٹی تے تے میں ممبر تے۔ دیبل خضری آہدے مولا رو پن تے آکھن، توں ممبر تے ٻہہ کے پڑھ، تیکوں کیا پتہ ہے اتھاں کون کون آیا ٻیٹھے۔ میرا مولا فرمیندے ہن، اتھاں ڈھیر آئے ٻیٹھے ہن جیڑھے جڑ ڳئے ہو رووݨ واسطے، مزید کوشش کرو تے میں ویݨ شروع کر ݙیواں۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، ماتمی عزادارو، دیبل آہدے میں ممبر تے آ ڳیاں۔ مولا، ایویں تساں کئی دفعہ آہدے ہو، میݙے نال ہی کئی دفعہ مومناں نے ایہا ڳالھ کیتی ہے، سئیں مصائب زیادہ پڑھے۔ بار بار کئی جہیں تے آکھدے جو مصائب، اے ہݨ مجلساں تے پابندی، اڄ تاں سارا دن مجلس ہوئی۔ اے پابندی ہوندی، مالک بانیان کوں ڈھیر رزق عطا فرماوے، سیدہ دا صدقہ مالک کہیں دا محتاج نہ کرے۔ اے تھوڑے ٹائم دی مجلساں تے مومن شودے پریشان ہوندن۔ اے گھنٹے ݙو نال رڄ ویندے۔ جنہاں نہیں آکھیا، جیڑھے چپ ہن، او تاں اونویں چپ ہن۔ جنہاں نہیں آکھیا، تساں میکوں ݙساؤ، 2 گھنٹے نال نہیں نا رڄدے؟ نہیں رڄدے؟ بھیݨ ہک ویݨ نال رڄ ڳئی ہوسی۔ شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رہے۔ جی بسم اللہ۔ ہݨ پتہ لڳے جو بھیݨ رب ڄاݨے کتنا رنی ہوسی، جیڑھی آہدی میکوں رووݨ نہیں ݙیندے۔ ماتمی عزادارو، او ہئی 18 بھراواں دی بھیݨ۔ 18 بھراواں دی بھیݨ۔ قم آلی سئیݨ ہے 19 بھراواں دی بھیݨ۔ میکوں مولا دی قسم ہے بھائی مرتضیٰ کہ جیڑھی 18 بھراواں دی بھیݨ ہے، او صرف عباس کوں سݙیندی ہے۔ تے جیڑھی 19 بھراواں دی بھیݨ ہے، او صرف رضا کوں سݙیندی ہے۔ میں قربان تھی پواں۔ دیبل، ڳل یاد ہے یا نہیں؟ میں تیݙے صرف چہرے ݙیہدا کھڑاں، بھئی تیݙی طبیعت جڑاوے تے میں ویݨ شروع چا کراں۔ میں ہݨ ایویں تاں لفظ نہیں نہ سٹݨے۔ میں کوشش کریندا پیاں جھولی ودھا، بالخصوص بانیان، سارے تساں جھولی ودھاؤ۔ بانیان توں ہٹ کے وی جتنے ٻیٹھے ہو، اتھاں دعاواں قبول تھیندین۔ تساں دعا واسطے کوشش کرو۔ میں وی مجلس دے وچ روحانیت ہووے، مجلس وچ روحانیت نہ ہووے تاں مجلس میݙے ہاں تے نہیں پوندی۔ میکوں ایویں لڳدا ہے جو میں پڑھی کونی۔ تساں خالی ول ونڄو، راضی ویندے ہو؟ میکوں مولا دی قسم ہے، میں بندہ کوں ݙٹھے اپݨے منہ تے چاٹا مارے۔ میں آکھیا خیر ہے؟ اس آکھیا جی اڄ مجلس وچ رووݨ نہیں آیا۔ بندہ کݙاں مطمئن نہیں ہوندا، تاں مطمئن تھیندے جو رڄ کے رووے شبیر کوں۔ ہݨ جئیں بندے دید میݙے پاسے، مولا رضا مٹی تے ٻیٹھے ہن، دیبل خزائی، یا تے میں منبر تے ہاں تے میکوں آقا فرمائے، مجلس پڑھ، مصائب زیادہ سݨا اڄ ساݙی جد دا۔ یا تے سب توں پہلے میں رحمت کل دا مصائب سݨائے۔ رحمت کل کوں وی زہر ملی، حسین دے نانے کوں وی زہر ملی۔ جیکوں نہیں پتا تے اگر توں آکھیں تے حسین دا نانا کتنا زخمی، ایں توں وݙا ݙکھ حسین دے نانے کوں ٻیا کیڑھا ݙے سڳدے ہن جو آخری ویلے آہدے ہن بھلدا پئے۔ جنہاں ہائے کیتی، جی بابا نوکر۔ میں صدقے تھیواں۔ مولا دے ݙکھ پڑھے، اوندے توں بعد حسین دی اماں دے ݙکھ پڑھے۔ خالی ولی حسین دے ݙکھ پڑھے جو مسلماناں دروازے تے بھا لا ݙتی۔ میں صدقے تھیواں، دروازہ ڈھٹھا۔ ہائے نہیں ویکھی۔ دروازہ کتھاں ڈھٹھا؟ اے جیڑھے چپ ٻیٹھے ہو، میں وت پچھدا پیاں، دروازہ چلو ایویں چا پچھاں، کیندے تے ڈھٹھا؟ حسین دی اماں دے؟ جی بسم اللہ، میں نوکر۔ شبیر علیہ السلام دی اماں دے اتے دروازہ ڈھٹھا نا، ایویں ہے۔ تساں ہر کوئی مولا علی کوں سݙیندے ہو، نبیاں دا ناصر ہے علی۔ میکوں مولا دی قسم ہے، جݙاں حسین دی اماں سݙائے، اوں ویلے زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، میݙے چھڑاوݨ والا کوئی نہیں، میکوں لٹ پئے ڳئی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، تریجھا ویݨ میݙی سئیݨی او جیہا کیتا ہے جو شیر خدا ویݨ کر کے رنین۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں ہکا ڳل کھا ڳئی ہے۔ سیدہ دے ݙسا، بتول رو کے آہدی ہے، میکوں دھیاں دے سامݨے مارن ہے۔ او میݙا محسن شہید ہوئے۔ جی۔ الحمدللہ۔ مزید تیاری کرو بھائی۔ پنو میݙی سیݨ کول، میں ہی پناں۔ جی بابا، میں نوکر، غیرت آلیو۔ عبادت دا تعلق طاقت نال نہیں۔ جی بابا، میں نوکر، میں آہدے میں پڑھا امام حسن دے جنازے تے تیر۔ اے آہدے مولا رضا ویݨ کر کے پئے روندے۔ اچانک میں ݙوجھا جملہ آکھئے، ہک دے جنازے تے تیر، ٻئے دا تیراں تے جنازہ۔ جی بابا، میں نوکر، او کیڑھے صبراں آلی بھیݨ ہئی، جیڑھی در تے ݙیہدی ہوئی، جیڑھا خنجر تلیا دا ہئی، میݙے جیندے ٻاہر نہ آوے، میں مرݨ توں پہلے صدقے نہیں۔ الحمدللہ، سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ اوندے توں بعد آہدے میں شام غریباں دی لٹ پڑھی، میݙے ݙیکھیں چن، شام غریباں دی لٹ پڑھی۔ اوندے توں بعد مولا سجاد دے ڳل اچ طوق پڑھا، باقی علوم دا سفر پڑھا، چھیویں سرکار دے ݙکھ پڑھے۔ ہݨ دیبل خزاعی آہدے میں ستویں امام دا مصائب شروع کیتا ہے۔ او ماتمی عزادارو، دیبل خزاعی آہدے میں انہاں لفظاں تے آیا جو طوق پوایا نے، ٻیڑیاں تے کڑیاں پوائیاں نے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، کوئی مسلماناں دے وکھرے رواج آئن۔ غیرت آلیو، عورتاں واسطے جیڑھے اٹھ آئن بغیر پلان، امام واسطے پردے آلا محمل ہئی۔ جو لوگاں کوں پتہ نہ لڳے ستواں امام کیڑھے محمل تے سوار ہے۔ او ماتمی عزاداراں، زندان او ملے جیندی، جی بسم اللہ، جیندے وچ میݙا امام نہ کھڑ سڳدے ہن، نہ ٻہہ سڳدے ہن۔ ہک روایت اے ہے جو سلاخاں، جیویں اساں پڑھدے رہندے ہیں، سلاخاں، ٻئی روایت جیڑھی گھٹ پڑھیندی ہے، میکوں مولا دے پاک منبر دی قسم، اس زندان دی چھت اے بلند وی اتنی ہے۔ جیڑھا اشارہ نہیں سݨیندا، او تے اشارے توں بغیر ٻئی ٻولی کیڑھی سݨیندا؟ اے اتنے، اے زمین ہے تے اے چھت ہے، اتنی اچی۔ اے ایندے وچ ٻہہ نہیں سڳدا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ماتمی عزاداراں، دیبل خزاعی آہدا ایں توں وݙا مصائب میں کیڑھا پڑھ سڳدا ہم؟ میں آکھیا ہݨ وی پتر ہوئن، جنازہ مزدور چاوین۔ 18 دھیاں ہوئن، جنازے تے رووݨ آلا کوئی نہ ہووے۔ جی بابا میں نوکر۔ او ماتمی عزادارو، دیبل خزاعی آہدا اتھائیں آ کے میں کھڑ ڳیا۔ میکوں مولا فرمائے جو اڳاں پڑھ۔ میں آکھے مولا ایں توں اڳاں میں ڄاݨدا ہی نہ۔ مولا میں تاں تہاݙے بابے دے ݙکھ ڄاݨدا، ایں توں اڳاں کیڑھے ݙکھ پڑھاں؟ مولا فرمائے توں اگر نہیں ڄاݨدا، میݙے مولا نے عبا دے وچ ہک کاغذ کڈھائے۔ میݙا مولا فرمیندے کاغذ کوں ݙیکھ کے پڑھ۔ دیبل خزاعی آہدے میں ایویں کاغذ چائے، اتے لکھا ہویا ہئی ہک بتول دا پتر ہوسی، پردیس دے وچ اوکوں زہر مل ویسی، جیکوں پاݨی ݙیوݨ آلا کوئی نہ ہوسی۔ رو کے آہدے مولا، اپݨی ݙاݙی دے زخمی پاسے دا واسطہ ای ݙسا، بتول دا کیڑھا پتر ہے جیکوں پردیس وچ زہر ملسی؟ میݙا امام آہدے میکوں سنڄاݨ ہے، میں رضا دی کہاݨی ہے۔ تساں سݨ کے روندے پئے ہو، منبر دی قسم ہے، اچانک ݙٹھا ہے، قنات دے وچوں عورتاں آلے پاسوں چٹے والاں آلی دائی بھڄدی آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، رضا ذاکر کوں آکھ بس کر ولے۔ آواز آندی ہے، جیڑھے ویلے دا واقعہ پڑھے، قم آلی بھیݨ جھڑ پئی آئی۔ جیڑھی آہدی ہے، ہائے رضا، ہائے او میݙا بے وطن وی۔ جی۔ اچھا بابا، میں نوکر، گریہ ٹھیک ہے، اگر روٹین دا ہووے نا، روٹین دا گریہ ہووے تاں ٹھیک ہے، جنازے دا ٹھیک نہیں۔ اے جے گریہ جنازہ نہیں، او جنازے دا ماحول بݨے تاں جنازہ ہووے۔ تے میں ہݨ کوئی ٻیا گھنٹہ نہیں پڑھنا۔ توں جھولی ودھا تے میں انتظار مکھیندا پیاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ماتمی عزادارو، میݙے مولا دا غلام نال ٻیٹھے، مامون دا سنیہا ہے، پیغام ہے جو تہاکوں مامون سݙے۔ سمجھ ڳئے ہو میں کتنا مضمون بچائی کھڑا؟ جیڑھے مضمون کوں ڄاݨدے ہو، ایں آکھیا تہاکوں مامون سݙے۔ میݙے مولا رضا پڑھے، انا للہ و انا الیہ۔ غلام آہدے، مولا وجہ کیا ہے؟ سید آہدے، توں میݙے نال آ، اوں ظالم دی کچہری دے در تے ٻہہ تھیویں۔ میݙا مولا فرمیندے، میݙی ڳل یاد رکھیں، جݙاں میں واپس ولاں، اگر میݙے سر دے اتے چادر انج ہووے تاں وت میݙے نال الاویں نہیں، کوئی ڳل نہ کریں۔ اگر انج نہ ہووے، کندھے تے ہووے، وت میݙے نال ٻول وی سڳدا ہے، میں کول پچھ وی سڳدا ہے۔ غلام آہدے میں در تے ٻہہ ڳیا، اے آہدے میݙا مولا ٹر پئین، مامون حرامی دے کول آئین۔ میݙا مولا فرمائے، کیوں سݙے؟ آہدے میں تہاݙے واسطے انگور منگائین۔ میݙا امام آہدے، انگوراں دو ݙیکھ، میݙیاں بھیݨیں دور ہن۔ جی بابا، میں نوکر، اے آہدے کجھ نہیں ملا ہویا۔ کتاب لکھدا ہے، ایں طشت دے وچ کجھ انگور زہر والے ہن، کجھ ٹھیک ہن، جیڑھے ٹھیک ہن خود کھاندا ٻیٹھا ہئی، زہر والے مولا کوں چا کے ݙتے۔ میݙا مولا فرمیندے، اگر تیکوں پتہ نہ ہووے، میݙا مولا فرمائے توں چپ رہ، جیڑھے انگوراں دے وچ زہر ملی ہوئی ہے، میں حکم ݙیواں، او زہر خود ٻولے۔ جی بابا، میں نوکر، ایں حرامی سختی نال آکھے، تیکوں کھاوݨا پوسی۔ ہݨ میݙے امام نے ہک داݨہ توڑے، تناول فرمائے، جیویں جیویں گزردا ڳئے، بھا ٻلدی ڳئی ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، میݙا مولا تلیاں ٹیک کے اٹھائے۔ مامون آہدے، کنوں ویندے؟ میݙا امام آہدے، انہائیں ویندا جݙے بھیڄئی۔ میݙا امام آہدے، توں جشن منا، میݙیاں بھیݨیں دا اپݨا مقدر۔ میݙا امام آہدے، میݙی مک ڳئی ہے، میݙیاں رووݨ آلیاں دور ہن۔ آواز آندی ہے، خوشیاں منا، میݙیاں بھیݨیں توں۔ جی بابا، میں نوکر، جڑ ڳئے ہو، تیاری مزید کرو، میں انتظار مکا ݙیواں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلے ہو۔ غلام آہدے، میں دروازے تے ٻیٹھا، جنہاں کوں میݙی ڳل یاد ہے، میں دروازے تے ٻیٹھا ہم۔ اے آہدے، میݙی اکھیں نہ ہووے نا، میں منظر نہ ݙیکھاں ہا۔ امام ٹردے آندن، اے آہدے، میݙی دید پئی ہے، میں ݙٹھا امام دے سر دے اتے۔ اے آہدے، میݙے تاں ساہ مکݨ لڳ ڳئے۔ اے آہدے، جݙاں امام بالکل قریب آئے، میں ݙٹھا جو میݙا آقا ٻہوں ودے روندن۔ اے آہدے، مولا میݙے اڳوں ٹرین، میں مولا دے پچھوں ٹراں۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھا ہے، اگر تیݙی اکھ میݙی اکھ ہے، تیݙے جگر چوں ہائے نہ نکلے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ ہݨ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، اے غلام آہدے، میں پچھوں ٹردا آناں، میݙا مولا نکے نکے ویݨ کر کے روندے آندن۔ اے آہدے، مولا دا حکم ہئی جو تیں میݙے نال الاوݨا نہیں۔ لیکن میں الا نہ سڳدا، میں نیڑے تھی کے سݨ تاں سڳداں جو آہدا کیا ودے۔ اے آہدے، میں نہ سݨا، میں قریب ڳیا، میݙے مولا دے ݙوہیں ہتھ کمر تے ہن۔ رو کے آہدے ودن، میکوں زار مل ڳئی ہے، توں اوکھی پہاڑاں تے چڑھدی ودی ہیں۔ آواز آندی ہے، تیݙے اوکھے سفراں دا صدقے، او میݙی مسافرہ۔ آہدا ودے، میکوں زہر مل ڳئی ہے، توں اوکھی ودی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ہنج نہیں نکلدی تاں جھولی ودھا۔ ذاکر دے وس جو کجھ ہے، میں کوشش وی آکھدے نا۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، مولانا قاضی سعید الرحمان کروڑ لالی سن والے، انہاں دا جملہ پیا پڑھدا، اوکھے پہاڑاں تے سفر پئی کریندی، اوکھے پہاڑاں تے۔ ہݨ جیڑھا نہیں ݙیہدا، جیڑھے ݙیہدے پئن میں انہاں کوں پریشان نہ کراں، جیڑھے ݙو چار نہیں ݙیہدے پئے میں انہاں کوں تنگ نہ کراں۔ مرضی کرو، جیڑھے سݨدے ٻیٹھے ہو، ہݨ اوہو بندہ میݙو ݙیکھے۔ مولانا قاضی سعید الرحمان، انہاں دا جملہ پیا پڑھدا۔ او پئے فرمیندن، ہک ایہو جیہا اوکھا پہاڑ ہے، رضا دی بھیݨ چڑھنا شروع کیتا ہے، جیندا لوہے دا ہاں ہے، بندہ نہ رووے۔ ایہا تے ایہو جی منزل آئی ہے جو نال ہتھاں دی طاقت شروع کیتی ہے۔ او پئے فرمیندن، ایہو جی مجبوری بݨی ہے، وت اتھائیں آ کھڑی ہے جتھوں ٹری ہئی۔ بھئی ودھا کیا دی رضا بھیݨ رل ڳئی ہے۔ او رضا میں تھک پئی۔ الحمدللہ، الحمدللہ۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ چلو ایہو جملہ مکمل کراں، کیونکہ جنازے ݙو ہن۔ ہک ہووے تاں میں مولا رضا کلھا پڑھدے رہنا، بی بی the مصائب رلا کے پڑھدا پیاں۔ جو جنازے ݙو ہن، اوکھا پہاڑ، او اتھاں ونڄ کے وت اتھاں آ کھڑے۔ میݙے کول پچھو کیوں؟ اگر بندہ چارپائی توں بھائی جان تلے آوے، چارپائی تے ٻیٹھا ہووے، کوئی مسئلہ بݨے، ڈھاندا پیا ہووے، ہتھ ایویں کریندے، ٻولو، تے بی بی اتھوں۔ مولانا قاضی سعید الرحمان کول پچھا ڳیا، بی بی ہتھ کیوں نہیں پھیلائے؟ بی بی پکڑ گھنیا، اپݨے آپ کوں روک گھنیا۔ جتنے بندے روندے پئے ہو، ماتم کرݨے تاں، او پئے فرمیندے ہن، رضا دی بھیݨ دے ݙوہیں ہتھ مجبور ہن۔ بی بی آہدی ہے، مر ونڄاں، میݙے سر توں چادر نہ لہوے۔ جی بابا، میں نوکر جیڑھی آہدی ہے، رضا، بھیݨ رل ڳئی ہے۔ چلو اتھے ہی بند پڑھے وا۔ رو رو کے ودی آہدی ہے، کوئی ہووے ہا، ونڄ آکھے ہا میݙے ویر امام رضا کوں تیݙی بھیݨ مسافرہ بھل ڳئی اے۔ اڄ ملک ایران دے راہ توں میݙی چادر لہہ لہہ او ویندی ہے، آ ویرݨ روک ہوا۔ اے تاں جنگل ہے بھائی جان، اتھاں رش تاں کوئی نہیں۔ بی بی کیوں ودی آہدی ہے، رضا ہوا کوں روک، میݙے سر توں چادر نہ ڈھلے۔ ایں واسطے ودی آہدی ہے، متاں کوئی پکھی۔ چلو نال لڳدا پیا ویݨ چا کھڑاں۔ رضا دی بھیݨ دا ویݨ مکے۔ بی بی آہدی، میݙے ویݨ مکن، میݙے توں ݙکھا ویݨ۔ نال والے پہاڑ دی چوٹی تے کون بی بی ہے؟ ݙساواں چا؟ کمالی آلیاں، سݨ ویݨ ہجر دی ملکہ دے، آئی کوک حسین دی ماں دی، میں صدقے تھیواں ودی رلدی اے، توں خاطر ملݨ بھرا، آہدی اے فکر نہ کر اے جنگل ہے، اتھاں کوئی نہیں بھیڑ سپاہ دی، او جیڑھی وچ بازار ہے۔ انتظار ختم بھائی، راضی رہسو۔ ہݨ جھولی ودھو، انتظار مکاواں۔ غلام آہدے مولا دروازے تے آواز آندی ہے، میں کمرے چ پیا وینداں، تیں اندر نہیں آوݨا۔ اے آہدے میں پریشان تھی ڳیاں جو مولا کلھا ہے۔ اے آہدے میں دروازے تے روندا ٻیٹھاں۔ اچانک کمرے دے وچ روشنی ہوئی۔ اے آہدے میں جھک کے ݙٹھا ہے، تکی مولا بابے دا سر جھولی پئی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے بابا، تیݙیاں بھیݨیں کوں سݙاواں۔ آواز آندی ہے، بابا، تیکوں وطن گھن ڄلاں۔ میݙا امام آہدے، نہیں میݙے لال، بس میݙی مک ڳئی۔ جیڑھے بندے روندے پئے ہو، مک ڳئی۔ میݙا لال پھپھی کولوں آپ ونڄے، پھپھی کوں آپ دفناوے۔ مضمون میں اتھائیں کھڑیندا پیاں، اتھائیں چھڑیندا پیاں۔ ہݨ جتنے بندے روندے پئے ہو، آئے تاں سارے جنازے واسطے ہو۔ اے میݙے امام دا جنازہ، جیڑھا ہݨ تھوڑی دیر تک آسی۔ ایہے لفظ چھوڑ کے پیا آہداں، انتقال، غسل، کفن ملا، جنازہ تیار ہوئے۔ مامون آہدے نہیں، شاہی کفن، شاہی غسل۔ کیوں؟ ظاہری ݙتی کھڑا ہے۔ اے آہدے میں کفن ݙیساں جو لوگ میݙے تے الزام نہ لاون جو امام کوں خود زہر ݙتی ہے۔ کمالی آلیو، جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، میکوں جواب ݙیو۔ توڑے جو بادشاہ ہئی، لکدا ودے جو میݙے تے قتل دا الزام نہ آوے۔ میں صدقے تھیواں کربلا دا غریب، جیندا قاتل ہر چوک تے آہدا ہئی میں مارے۔ او جیندی بھیݨیں آہدین 70 قدم تے۔ جنازہ گھن آؤ۔ ٻہہ ونڄو بابا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو بابا۔ جنازے دا ہک منظر، میں اڳے آپ آہدا رہنا، اٹھو۔ اچھا نہ ٻہو، اٹھو بھائی، استقبال کرو، لیکن ویݨ ضرور سݨنے۔ اے اٹھویں امام دا جنازہ ہے۔ سارے مومن ݙیکھو کتنا سجا ہوئے۔ جی بابا میں نوکر، میݙا امیر امام ہے۔ جی بابا میں نوکر، امیراں دے جنازے ایویں سجے ہوئے ہوندے۔ او میں صدقے تھیواں کربلا دا غریب، جیندی بھیݨ آہدی ہئی میکوں ہتھ نہیں لاوݨ۔ ہک ویݨ ٻیا کرنے بھائی۔ ہݨ جتنے مرد ہیوے، تساں اتھے رک ونڄو، جنازہ اڳاں ونڄݨ ݙیو۔ جنازے ݙو ہن، ہک بھرا دا جنازہ ہے، ٻیا بھیݨ دا جنازہ ہے۔ جیڑھا بھیݨ دا جنازہ ہے، او پردہ دار ہے، اوندا جنازہ مرداں چ نہیں آوݨا۔ سرپرست، میں تیݙی منت کریساں، بھرا دا جنازہ اتھائیں گھن ونڄ جتھاں بھیݨ دا جنازہ ہے۔ اے او بھیݨ دا جنازہ ہے جیڑھی سفراں چ روندی رہی ہے۔ ہک ہک پہاڑ دی چوٹی تے آہدی ہئی، رضا بھیݨ رل ڳئی۔ او رضا آویں ہا، بھیݨ کوں مل ونڄیں ہا۔ مل ڳئی رضا مسافر کوں، آکھے ہمشیر سفر۔ مل ڳئی رضا مسافر کوں، آکھے ہمشیر سفر۔ مل ڳئی رضا مسافر کوں، آکھے ہمشیر میں سفر۔ سیر مل ڳئی رضا مسافر کوں، آکھے ہمشیر میں سفر وچ ہاں۔ سیر مل ڳئی رضا مسافر کوں، آکھے ہمشیر میں سفر وچ ہاں۔ یار پچھے آ جا توں یار۔ ملݨ پیا تیکوں وطنا ملݨ پیا۔ تیکوں وطنا ملݨ پیا، ساکوں جلوے میں سفر وچ ہاں۔ مل ڳئی رضا مسافر کوں، وطناں۔